بھائی جی وہ جاپ پھر دو نہیں نہیں جڑا دل ہے نہیں جویں جس طرح ہے اس طرح ہونا چاہیے وہ بھی جاپی گجر لیکن آ گیا گجر چیلنج پپو کا قبول کیتا ہے تاڑی مارے ایک واری زوردار تاڑیاں چودھری شبیر قابل صاحب تمام تقریر کے مہمان معزز نے اور انہوں کی طرفوں کمیٹی واسطے پاکستانی سکہ رائڈر وقت مملے کے نگے 10,000 روپے تاوین ایک کری تھابڑ واسطے تاڑیاں جی چلو جی نہیں نہیں دوویں کھلاڑی اکو جہ جی اکو جہ دل ہے اکو جی جوانی اکو جہ جسم ہے جی ہن چڑھ دے پاویں لیندے نے اصل دے وچ پوت پنجاب دے نے این اتر دے وچ میدان دے گبرو جویں اتھے پانی چڑھاو دے نے جویں اتھے پانی چڑھاو دے نے شکریہ چودھری کامران کامی جٹ صاحب رئیس صاحب شہیدہ زندہ باد شاگرد خاص چودھری سہیل گندل سیرا توجہ جی تھوڑی دیر تو بعد تشریف لے رہے چودھری احمد نواز دریانہ صاحب تقریب کے مہمان نواز صاحب تاڑی مارو ایک واری پپو جہانگیر پپو مشین نہیں چل رہی جنہ نے لگ گیا کبڈر کا نام پارسل کرو جی کبڈر پچھلی عمران پچھلی اور جافی ایس ایل اے بڑا پارے شریف کا مالک این ایل سی ٹرانا تے مہران کٹی کا مقابلہ مزمل بلوچ ایس ایل اے جفے دے مزمل بلوچ بلیک اینڈ وائٹ کا مقابلہ عمران بجلی اتنے بجلی چل تو لا بھی لے مڑ اتنا دیر بھائی مزہ آیا نا تے تاڑیاں ادھر ہائے بجلی ہائے بجلی دے کرنٹ دی تاڑی مارو یار ہاں مولوی ہوں تیرا دودھا سو پورا ہے شکر ہے جیسے انج لگ دیر میں سائڈ تے بیٹھا ایمان اللہ جتنا پھٹو گے اتنا رزق کماؤ گے لیکن ایتھے تے گل موسم دے حالات بہت خراب نے ایتھے تے کمان والی گل کوئی نہیں اللہ میری تو توبہ مہربانی چودھری شبیر تھابل صاحب بڑی مہربانی چودھری جوید ہرگڑ صاحب دہان سبانہ دی طرفوں اپنی آمد پیر سید حسنین شاہ پہلوان افتوری انہوں نے اچھے پروگرام تے خوش ہو کے میں اناؤنسر مرزا مختار ہوں بوسالوی اب بوسال بوسالوی اناؤنسر آستے مملے کے نگے دیکھ کدار پہ نام ہاؤس رف سیدہ شکریہ بڑی مہربانی زہیب جی زہیب گجر پاکستان آرمی کبٹر دانا جاپی رائے جانگیر پپو کھرن سلام زبا مہربانی مالک امجد صاحب رئیس صاحب دھوری زہ تیلی صاحب مظہر دھولو تیلی صاحب مہربانی ارشد تیلی صاحب مہربانی چودھری شبیر قابل صاحب باہمرہ جناب چودھری جوید ہرگڑ صاحب بڑی مہربانی چودھری جوید ہرگڑ صاحب چودھری شبیر قابل صاحب تسی شکر وطن تے والا آیا نہیں تے بالکل مندڑا حالا چہرے دی
کٹو قسم خدا دی توڑے دردا بچن محالا کیوں جو خوش بخت سکون تے سکھ دیا تڑکا گیا وقت سرکار دے نال چل بھائی استاد ارشد بچا فخر واسو جی چل بھائی زہیب گجر پاکستان آرمی دا پتر شیر اور رائے جانگیر پپو کھرل ضلع حفصہ مہربانی جناب چودھری ریاض سامن تھابل صاحب جناب ویلکم بڑی مہربانی لیکن آئے گا ٹینشن نہ لائے تاڑی مارو جی